روزهای 20 و 21 آگوست سال روان در شهر دوشنبه کنفرانس بین المللی زیر سرپرستی سازمان ملل متحد بخشیده به مسئله همکاری در ساحه آب برگزار شد. پیشنهاد این موضوع و مکان برگزاری کنفرانس تصادفی نیست، زیرا کشورهای منطقه آسیای مرکزی به همکاری عمیق‌تر در این ساحه احتیاج دارند. آیا نشست دوشنبه به نزدیک شوی موقعها کمک رساند؟ این سوال را ما با مهمان میز گرد امروزه حامد عارفov رئیس کمیته سربندهای بزرگ تاجیکستان و رحمتشاه دیلاورов استاد فاکولته جغرافی دانشگاه ملی بحث میکنیم. خب محترم حامد عارفov، شما کنفرانس دوشنبه را چگونه ارزیابی میکنید؟ آیا نشست به مقصدش رسید؟ Вот эта конференция во многом улучшила понимание дела в части сотрудничества. Но мне так кажется, что в основном она эту проблему решила с точки зрения, будем так говорить, водников. Вот по части гидроэнергетики, мне так кажется, что здесь все-таки не все возможности были использованы. А у нас вот есть проблемы по недостаточному сотрудничеству именно в части использования водных ресурсов для целей гидроэнергетики. Водники всегда с энергетиками в Таджикистане имели как бы конкурирующие позиции, всегда как бы конкурировали. И поскольку эту конференцию дали провести водников, то они использовали на полную катушку для интересов водников, но не для интересов энергетики. محترم رحمتشاه دیلاورов، شما در این باره چی فکر دارید؟ وقتی که امروز ما درباره کنفرانس در سطح بلند اوید با مسائل همکاری در ساحه آب سخن میرانیم، این مسئله یک باره با وجود نآمده است. اگر فقط ما از سال 1902 تا امروز رو ما اگر به شرطی از نقطه نظر تاریخ بینیم، در دولت‌های گوناگون زیاده از 22 چاره‌بینی‌های مخصوص آید به استفاده بری آب گذرانده شد. گرد آمدگانی که از زیاده از 70 دولت در اینجا نمایندگان بودند، فکر عقیده آنها رو و یکمین بار در جمهوری تاجیکستان بودن، فکر عقیده آنها را تماما دیگر کرد. یعنی جمهوری تاجیکستان در سطح بین المللی طرز پیشکش شد که در این حدود خرد که مساحت نه آنقدر کلان دارد و در سابق حدود دولت‌های اتحاد شوروی در جای دوم هست و در این مورد کارشناسان به خلاصه آمدند که جمهوری تاجیکستان یکی از جمهوری است که مرکزی حل و فصل مسئله های آید به آب محض در همین تاجیکستان تشکیل کرده شود. محترم استاد، کشورهای بالا آب یعنی تاجیکستان و قرقیزستان میخواهند سربندها و نیروگاه‌ها بنیاد کنند، ولی کشورهای پایان آب قزاقستان، ترکمنستان و ازبکستان از این عمل زیاد خوشحال نیستند. با فکر شما چی باید کرد که همین یک موقع مشترک، یک گویم همکاری عمیق‌تری در این ساحه پیدا شود و نگرانی کشورهای پایان آب از بین رود؟ چی باید کرد با فکر شما؟ در اینجا باید که همکاری از دیدی اون نظریه هایی که در دولت های دیگر چون در ایالات متحده امریکا و کانادا، در دولت هایی که در حوزه دریای نیل، یعنی در اینجا پیشنهادها هم شد، یعنی پیشنهادها درباره همکاری همین، اما فقط در آسیای مرکزی فقط یک دولت همسایه ما کمی برآمدی، یعنی شخصای متصدی که در سطح بلند آمده بودن، آنها نیز فکر عقیده فرمایشی داشتند. ولی من میخواهم در همین جا یک بار سخنرانی نماینده هیئت ازبکستان شریف قوچقارов را مثال آرم، یک بار آن را ببینیم. Водные ресурсы должна все отвечала на, как я сказал, что международная конвенция, чтобы все потребности, чтобы было открыто. Вот сколько кто должен взять воду, сколько этот в самом деле есть вода. طوری میبینیم شریف قوچقارов میگوید که تقسیم آب منطقه باید آشکارا باشد. البته این اساسی علمی ندارد، برای آنکه ما اون آبانبارهای داریم، آبانبار نو ساخته نشده است، آبانبارهای داریم وقتی که
ما نیروی برق استحصال بکنیم آب رفته شده است. آب در یگان جا آن را اثر اینا ما جمع نکرده شدیم. از این نقطه نظر آنها یک فکر عقیده دارند که آب فقط اون طرزی که در دوره سابق اتحاد شوروی، یعنی زمین در کدام دولت زیاد هست و دولت های یعنی سرگاه آب، پایان آب گفته نمیشد. در آنجا فقط زمین از کس زیاد باشد، فایز زیادی آب را باید این دولت گیرد. در این فکر عقیده اگر به شرطی که ما توانیم که هم فکر شویم با این دولت های همسایه که سالها با هم همکار بودیم، یعنی شریک هستیم، آنها خویش و تبار ما هستند، آنها در یک فکر بیایند که همین آب که وارد می شود در اینجا لغزش ها هست، سیل هست، کندشوی هست. یعنی ما در این مسئله باید که دولتی که آب را میخواهد که از نقطه نظر اکولوژی تازه قبول کند، باید که هوسمندی داشته باشد که به این دولت، یعنی در ساختن و برقرارسازی ناوه ها، کانال ها، در تازه نگاه داشتن و رساندن آب مبلغ گذاری کردن در کار. ولی میخواستم همینجا یک سوال از محترم عارف حمیدوف پرسم. شما متخصص ساحه انرژتیک هستید، یعنی در برابر آب مسئله انرژتیک هم میتواند که جالب باشد برای کشورها و همکاری در این سمت هم ضرور باشد. پس آب و انرژتیک به فکر شما همین خیلی یک همکاری در همین سمت ضرور نیست که آب و энергетика якҷо нишинанд? У нас нет нормального сотрудничества внутри республики, даже вот внутри отраслей, понимаете? Поэтому, вот, скажем, водники с энергетиками, там другие тоже есть, как бы не согласны мы работаем. Некоординированно, можно сказать. Некоординированно мы работаем, да. И работаем, можно так сказать, с неким, вот как русские говорят, одеяло каждый тащит на себя. Но у нас в Таджикистане более 90% по реальности энергии получаем мы путем гидроэнергетического использования. То есть мы целиком зависим от воды. С другой стороны, водники целиком зависят от нас, потому что большая часть орошаемых земель у нас, особенно на севере, орошается с помощью насосов. Эти насосы работают только с помощью электрической энергии. Понимаете, мы даем водникам энергию летом, более 40, ну, около 40% вырабатываемой энергии получают водники. И они за это не платят, кстати. Вот это сотрудничество, оно не только как бы имеет какое-то такое гуманитарное значение или политическое значение, оно имеет чисто экономические выгоды. И эти выгоды огромные. Понимаете, в советское время же не случайно было так, что у них в основном у государств реализовывают тепловые станции, а у нас гидро. طرزی که در کنفرانس ما شاهد بودیم، سفیر قزاقستان در تاجیکستان جناب آقابای سمگولوف هم پیشنهاد کرد که برای استفاده برق و آب، یعنی انرژتیکا و در ساحه انرژتیکا و آب، یک کنسورسیوم آسیای مرکزی تشکیل کردن ضرور است. Казахстан с самого начала предлагал решить создать водный консорциум в нашем регионе для того, чтобы совместно, равноправно использовать водные ресурсы в нашем регионе. Это предложение Казахстана остается в силе. ولی طوری می‌بینیم تا امروز همین عقیده قبول نشده است از طرف همه کشورهای آسیای مرکزی. Идея консорциума это не новая. Таджикистан всегда был за консорциум. И по строительству лагуна, и по освоению водно-энергетических ресурсов. Он был. И как будто бы вначале другие тоже не возражали. Но есть одно государство, про которое как бы сейчас не принято говорить вслух, которое это все удачно торпедировало. Понимаете? И это все хорошо похоронило. Понимаете? Сотрудничество приносит хорошие плоды, ощутимые плоды. Поэтому вот я знаю, что в Узбекистане и летом, и зимой плохо с энергией. Я самаркандские таджики знаю, вот у меня родственники там живут. У них и летом, и зимой проблемы с энергией. У нас только зимой. Если бы нормальный обмен был, как это было в советское время, всем было бы выгодно. Но не идут по этому пути. خب ما زیاد درباره نیازمندی های کشورهای منطقه صحبت کردیم، ولی در همان روزهایی که کنفرانس دوشنبه جریان داشت، یک قسمت پایتخت تاجیکستان به آب ماند و عموما نه همه ساکنان تاجیکستان به آب آشامیدنی دسترسی دارند. شاید ساکنان جمهوری هم
در فکر آن باشند که در نوبت اول جمهوری تاجیکستان باید فکر خود را کند، بعد در فکر جمهوری های همسایه شود. در این باره شما چی میگویید؟ محترم رحمتشاه دولتов، از شما شروع کنیم. وقتی که ما درباره تامین اهالی جمهوری در تاجیکستان در با قوه برق بگیم، البته وقتی که در دولت یک نمود تیپی نیروگاه ها ساخته می شوند و در منطقه های کوهی می دونید که آب کم می شود، زیاد می شود. در این مورد یکی از پرابلم های نرسیدن در همین است. دوم، وقتی که ما امروز ببینیم در ناحیه های جمهوری تاجیکستان، در ناحیه های کوهی، در برابر ساختن نیروگاه های بزرگی که خیلی ما یک تای اون رو سازیم، بعد در این منطقه با آخر میرسد به روی 5 گذشته‌مون در کار است. پرابلم دیگر است. حالا زیاده از 310 تا نیروگاه های خرد در منطقه های کوهی ساخته شده است. ولی در مسئله تامین آب به اهالی تاجیکستان من در این باره همین رو گفتنی هستم که میدونید که در 10 سال اخیر زیاده از 400 تا چشمه های کلابه بود که اهالی در آنجا از آب استفاده می برد. در نتیجه همین تغییریابی اقلیم، خشکسالی، اینها از بین رفتن و امروز چاره‌بینی های زیادی هم نیز ضرورت شده است. برای من از ولایت اتونومی بدخشان کوهی گشتم، در بسیار قشلاق جایها یعنی آب را حاضر تامین کرده است با واسطه آب جمع کردن آب و با اینها رسانیدن، چون که اگر این کار رو نکنن این قشلاق جایها از بین برود، آنها رو با جایهای دیگر کوچیدن لازم بیاد. این کنفرانسی که در شهر دوشنبه گذشت از سر نو نه اینکه جهانیان را به این وادار کرد که در اینجا ذخیره‌های کلان آبی هست و آنها میتوانند از این آب استفاده برند، در برابر این خود اهالی جمهوری یک حالتی وی حس کرده شده است که یعنی نه اینکه اهالی جمهوری فقط با خود مبلغی در جمهوری بوده برای ساختن همین نیروگاه های وی، بلکه تشکیلات های بین الخلقی جهانی هم وی هستند و در برآمد بسیاری از نمایندگان دولت های دیگر در این باره سخنورزی شد، چون که آنها با واسطه طیاره ها، با واسطه ورتولیات ها پرواز کردن، دیدن حالت جمهوری را و امروز هواسبندی های زیاد حاصل میشه، البته وی بشود پیدا می شود. یعنی سرمایه گذاران خارجی با آب تاجیکستان هوسمند هستند، هوسمندی دارند. بله. و خب شما محترم عارف حامدов، خلاصه شما همچون متخصصی ساحه برق و آب چگونه است؟ Это очередной этап в целой системе мер, которые принимает Таджикистан, чтобы показать всему миру, какое в Таджикистане отношение к воде и к его комплексному использованию. В любом случае, мы знаем, что для Таджикистана одно из первейших назначений использования это гидроэнергетика. И здесь, вот в рамках этой конференции, я уже говорил, что это не очень хорошо прозвучало, но нельзя уложиться в рамках одной конференции, столько много проблем нельзя, видимо, было поместить. Таджикистан показал свое желание, открыто показал, что он все хочет использовать справедливым образом. Мне кажется, что вот в цепи вот этих конференций надо добавить еще одно звено, а именно надо постараться провести, ну не сегодня, не завтра, какой-то ближайшей перспективы, одно из заседаний исполкома Международной комиссии по большим плотинам в Таджикистане и показать всему миру, что вот у нас не так много плотин, кстати. И когда приедут эти эксперты, вот я думаю, к тому времени мы положительно решим вопрос с Рагуном. Специалисты, лучшие специалисты мира подтвердят, что Таджикистан все правильно делает, все правильно эксплуатирует. با ابراز سپاس از همصحبت‌های امروزه امان عارف حامدов و رحمتشاه دلاورov صحبت امروزه را به پایان می‌رسانیم و آنچه که از صحبت‌های امروزه برمی‌آید این است که کشورهای آسیای مرکزی در ابتدای یک راه طولانی هستند و برای طی نمودن آن نیت نیک این کشورها و گذشت به همدیگر خیلی ضرور به نظر می رسد. تشکر از شما بینندگان عزیز، مهمانان محترم و تا صحبت های آینده. خدا حافظ.